سبات كابا منبر جزوم هيدن اللو ببوتو تخصن رعدن يسمع اللو أبا جزوم محدار كلا تقراي أب كل محاور زلو أمرار حتات كل الزبان وردان تابعنون أب تحت قد تركو علو توسينو مهلو حبريتات هلو بفلاي كل فزغنو أمرارها أبا قد تركو علو ونز حلفو سانا سعبو هزبي أب رعدن لوم كابا حيلتات تقراي أرمتات 4 26 كم استوافرو زقلت عطوات بتمال علت نبيت صحفات كتما عبد قدوم بحيل بمقطعر خنتيباتا ختما شوعت أبلات كابيني قويم وسيدوم قابت مال الجمير دما أبتا ختما أبا كالوت كبابتات زبادو مبرا ببزح زلوم عطوات وافرهم من قصقاسي قبرو مهلاهم اتبشم محتم رئيس تقبرا جاف دما زاقيد 4 نبرت بطيت بخبير زقسلو انتخونو زاقيد قطروم زي تفلطو بركة زبالو دما قليل قدعات بصيحهم شوعت سمرا رح دما عفينوم ناب زي تفلط بوتا كمز وصلو محدار زبان مرأف ليقلهم بتماساسالا بوردا سامرون انتخونا كل توغنات بشما مرارحا جزوم منقستي إخوم الزبل بتسألمات تجاويم توسيرهم بزيتا أساسيرو ملامل دقو مريقونا بمسوات السنة كاب قلبوتو كساب إخلامايو أحقيرون حيكتات تادو زبل هزبي لوم بناي قزار سعطوات كشبرن كرعدن مقبار جاف جكانا كحدتن يوخبل دما هزب كتماماي جوون قليت اللوم كاب كلو خفال حبر السبز وكلو نبرت كتماماي جوا بهلو كونتات مسارات كيروما بزكايدو ومدرخزتا كامزقالت ودمان هلاون دحننا تزبدو بزبلو قندما أقلقلتو حدات المخان إذن نفسيهم بستقبلوا كلا أكلات عززت سراويتن سعبتو من لو مكت إلا مكتشفن كاب مرأين لعلز خف أكدعت كلو كام زي خيل عبريهم هزب زوبار جوب بفلايد ما هزب كتما مايجو أبوان مختا كم هاجر وزمكة نسغال سنبر حنشاش مختا يكون نزبلتهم تساتفتي لو مبغمر قطري كدعت بوليتيكا بحنششتن شكتن مختا تجمت لهم هزبي كم كدعت أبتيبهم بشمو مكت وقعنا مفتان جنا سكاف إيلهم حزون هزبي كم هزبنا تألمون نوارد زعل زلونا قادوتات بوليتيكا كاب حزيهم كاب أكي تكبرهم كأطابون كأدبون دعي قبان برن هزبي كم هزبي بالشام بقبرات مسعر كم زي كألا جنزيبهم وانا محدار زبادة بتقراي يتخافتو كيروس كم زبل دوما حساب زر زلو كبير حق وافت أجم قلو حدات بزغد وزلو قوي من قدت الراتب اللي جنا ودب حوحاته بزي بلوم قوجل لحما عند حرتن عصر زقوجل بصعب أكلات عز السراويت فت أمزلو كم زغن تحبر زحيلي دحرت هزبي كم هزب فليز وقع هزبو قلنا زي تلابس علامو دمانا يتسات حيلي عم تيصوت عم سلطان مروايزو كايدو زلو قدو دمكوصار سلطان مبرعن ملا هزب بسلامو منقد نتقراين تقارون كبر بزمتن كقال سوون صويعهم أبا مجو إرتران إثيوبيان أبزخونه هموت كينات كل عكم زخل زموجوت مجلسي لتنال جنرال صادق أنجبرت السعي مرأيانا يتبوغان إثيوبيا زجا وحصلوا دليت كينات يكتبل إرترا قبر ملسهبا منستر زينا إرترا بتمال على تابزوت وصحف تجنرال كلنا يتبحيلي نإرترا ودب عصب المجبات زهك أن أجندة يكبل نقيف اللهم أبا الكابينة جزيوم محدار تكرايز خونه جنرال صادق أنجبرت السعي أبا زوت وصحف تي أب مجو أسمرانا ديسابان زهلو حدش كينات نخرت حجرات صغير كم زخون مئمات هون بزحات إرتراوين ونقطعو أتزول لعكال أخوينات نويح كم زخون زقلت جنرال صادقان دو مسبلغن زحزن فلطو جغراف حقرات كم أون أيك قتلني بل أسمر لهم بمنقد من السريمان قبر مسكلا بلا بزهابتو ملسي أبا أوانتي كابش عند شعات 9 ساب كل تشخص تخيدة جوا أخوينات إيتيو إرترا بوغنات دسابان ودب عصب وقطار علامة كم زنبرون قليت لهم علم الخاو ناي انفايرومنت هارا كبابي وعلات مسارات مقبار كان بحدش الرأي المنقدي سلاسل منبارون تتأكس زي أبا حنقولينا تملالسن كلو إرتراون وريرا سلازنا بعلوم زجمر وخينات مبقس كيرنا بملؤونة مسئيت علي استقبر علما وسممعنات كان بحدش كرأز قبر عدل فتير الناس لزلونة عدل كنت كامل زبلا الرأياني رون كبل الجنرال صادق عن قبرة نسائم إثيوبيا نايك بحر حيل كونتات كتونا اللوزخ الكونتات انت تخيل بسلامة ومن قدي بس ممعنات كما تعلو وزن تزيكوين قنايك زي قداين تزيكوين بخينات مولو عقن آي ترفون كبلون آمي تنيرو أنت أرتو مس إرترا ركبال لو مزبهالو زبزحو عز السراويت تسليف زلو جنرال صادقان تግራይ ዳግማይ ናብ ዓውደው ከይትመለስሉ ወስጋት ምግላት አመንጎ መንግስታት ኢትዮጵያ ኤርትራን ዝነበረ ምሕዝነት ቀስ በቀስ በመቁልቋሉ ናብ ኩናት ምእታው ዘይተርፍ ዝመስል ይኸበል ኣብ አፍሪካ ሪፖርተር ዝተባሃለ መርበብ ሓበሬታ ዘውጦ ጽሑፍ ዝሙግት ትግራይ ዓውደው ኢትዮጵያ ኤርትራን ክትከውን ኣይትኽእልን እያ በዝብል ኣርእስታ ዘውጦ አንቀጽ ግን ብዛዕባ ናብ ኩናት ዘምርሑ ምንቅስቃሳት ይኹንን ኣብ ዘውጦ አንቀጽ ግን ብዛዕባ ናብ ኩናት ዘምርሑ ምንቅስቃሳት ይኹኑ ተግባራት ዘረቡ ጭቡጥ መርትዕታት የለን ኤርትራ
ገናይ ሞዳታ ምድሏት ይክበር ከም ዘሎ ምጥቃስውን ብዛዕባ ቦገን ኢትዮጵያ ዝደለ ዘሎ ዝበለት ኩናት አፍልጦ ከም ዘለዋ ዘእመት እንትኸውን ጀነራል ጻድቃን ምናልባት ከይትፈልጡ ብዛዕባ ኩናት ዝብህግ አጀንዳ አፍልጦ ከም ዘለውን አቃልዑ ይብልት ሚኒስተር ዜና ኤርትራ ድማ ወላኳ ብዛዕባ ሰላምን ንባዕትን ሕርገጽ እንተፍሰሰ ቀንዲ ሓቀን እውነት ጉናይ ነቲ ናይ ኩናት አጀንዳ ዘለዎ ጉጅላ ምስጉሳት ነቲ ናይ ኩናት አጀንዳ ዘለዎ መጉስጓስን ምልዓለል ይግባል ብዛዕባ ምሕጻር ናይ ኩናት ምዝራቡ መርአያ ምዃን አስመራት ሙግት ክብል ጀነራል ጻድቃን ናብ ጽሑፍ ረብሓታት ትግራይ ነቲ ኩናት ቡጋድ ዘረጋግጽ ዘይካለ እንትኮይኑ ዝረጋግጽ ዘይክእል እንትኮይኑ ድማ ዓድመ ናይ ኩናት ምሕጻር ህላው ምርግጋጽ ይብል ኩናት ንሙጋድ ዝግበር ጻዕርታት ተፈሺሉ ብኩሉ አገባብ ወታደራውን ዲፕሎማሲያውን ኩናት ብቅልጠፈ ደው ክብል ንረብሓ ትግራይ ዞባን ቀርን አፍሪካን ዘገልገለ ምዃኑ ትብዓል ስልጣን ግዚያዊ ምሕዳር ትግራይ ዘለዎ እምነት አነጺሩ ንሰላም ዘሎ ዕድላት ይጸብብ ከም ዘሎ ዝገለጸ ተነባር ተጋዳላይ ህወሓት ነበረ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤ ኩንጽሳትን ሙጋድ ኩሉ መንገድ ብህጹጽ ክደሰስ ከም ዘለዎ ትግራይ ሰላም ክትመርጽ ከም ዘለዋ ዝተሰቀየቱ አኽላ ግንድማ ብዝመራሕታ በክንድል ዝብጎነጽ ዝመርጽሉ ደብና ኩናት ኣብ ዘንጸላልወሉ እዋን ትግራይ ዓውደው ግን አስመራና አዲስ አበባ ክተውን ዘለዎ ዕድል ኣዝዩ ከድዩ ብምባል ስጋታት እውን ኣፍሊጡ እዩ ዋና ማሕዳር ወረዳ ወረባቦ ኣይተፈንታው ከበደን ካልኦት ሰለስተ ሰባት ዕጡቃት ብዝፈጸምዎ መጥቃዕቲ ተቀቲሎም ኣብ ክልል አምሓራ ማሕዳር ወረዳ ወረባቦ ኣይተፈንታው ከበደ ዝርከብዎ ሰለስተ ሰባት ብዕጡቃት ብክልተ መጋቢት 2017 ዝተቀተሉ እንትኾኑ ክፍል ኮሙኒኬሽን ምምሕዳር ድማ በትማል ዕለት ኣብ ወግዓዊ ገጽ ፌስቡክ ኣብ ዝለጠፉ ናይ ሓዘን መልእኽቲ ኣማሕዳርታ ወረዳውን ዕጡቃት ኣኽረርቲ ንዝብሎም ሓይልታት ኣብ ናይ ስራሕ ወፍሪ ኣብ ዝወጽሉ ብዝተፈጸመ መጥቃዕቲ እተም ማሕዳሪ ከም ዝተቀተለ የፍሊጡ ንህዝብን ምግልጋል ዝጓዓዙ ዝነበሩ መራሕቲ ወረዳታት ክኢላታት ድብያ ገይሮም ቀቲሎሞም ይበልት መግለጺ ኣኽረርቲ ሓይልታት ብስነ ሓሳባዊ ቃልሲ ክስዕርዎም ከም ዘይካኣሉ ንዝኾነ ዓይነት ኣማራፂ ድማ ብዕጥቅን ብረትን ምግባሮም ድማ ንብዙሓት ኣቀጢዑሎ ብሽጉጥ ተጠቂሞም ብስነ ሓሳባዊ ቃልሲ ክስዕርዎም ዘይካኣሉ ክቀትልዎምን ዕላምኦምን ምዕዋት ይጽረለው ክብልውን ከሲስሎም ኣብ አዲስ አበባ ክፍለ ከተማ ልደታ ኣብ ከባቢ 6 ካረል ዝተባህለ አደባባይ ኣብ ዝርከብ ጨንፈር ባንክ ንግዲ ኢትዮጵያ ሓደ ውልቀ ሰብ ክልተ ሰባት ቀቲሉ ነብሱውን ቀቲሉሎም እቲ ፍጻመ ማለት ዕለት ዘጋጠመ እንትኸውን ንሞት ሰለስተ ሰባት ዝስዓመ ፍጻመ ዘይተመለሰ ፍቅራዊ ሕቶ ክምለሰለይ ነይርዎ ብዝብል ምዃኑ ተፈሊጡ ሽፈራው ረጋሳ ዝተባህለ ሓላፊ ጸጥታ ባንኪ ንመሳርሕቱ ፍቅራዊ ሕቶ ምሕታቱ ስዒቡ መልስ ብዘይማሃባ ምስ ኣረከበ ክህልዎ ይኽእል እዩ ዝበሎ መሳርሕቱ ብምቕታል ድማ ነብሱውን ቀቲሉሎም እቲ ገበን ዝተፈጸመ ሓላው ጸጥታ ንኻልእ ሰራሕተኛ ምሲሉ ካብ ሓለውቲ ጸጥታ ለይቲ ብረት ወሲዱ ቅትለት ዝፈጸመ እንትኸውን እቲ ጥርጡርና ብመዓልታዊ ስርሑ ክምለስ ተጸቢዩ ፈለማ ናይተ ንጉሰ ብርሃኑ ብኽልተ ጥይት ቀቲልዎም እቲ ቅትለት ብሰሉስ 2 መጋቢት 2017 ዝተፈጸመ እንትኸውን ወሃብ ቃል ፖሊስ አዲስ አበባ ከም ዝገለጹ እቲ ፍጻመ ካብ 1 ፍርቃን ክሳብ 2 ርብዕን ንጉን ዝተፈጸመ ምዃኑ ይሕብር ኣብ መንጎ ክልቲኦም ቅትለታት ክሳብ 15 ደቂቃ ዝበጽሕ ናይ ግዜ ፍልሊ ከም ዘለውን ተመላኺቱ እቲ ገበነኛ ነመጻምቱ ብጥይት ድሕሪ ምቕታሉ ነቲ ካልእ ግዳይ ቅድሚ ምቕታሉ እውን ደው ክብል ከም ዝሓተቶ ንሱ ግን ከም ዝኣበየ ይግለጽ እቲ ሰብኣይ ነቲ ዕጥቃ ቅሚጡ ኢዱ ብተደጋጋሚ ሓቲትዎ እኳ ዝነበረ ኣብ መንጎ እዚ ድማ ናይ ቀዳማይ ደርቢ ናይቲ ባንኪ ናብቲ ባንኪ ብምኻድ ነቲ ዝቐረበሉ ናይ ፍቕሪ ሓሳብ ዝነጽገት ብጥይት እውን ቀቲልዋ እቶም ክልተ ሞቲ ማለት እውን ወይዘሪት ሃና ተስፋይ ኣይተንጉሰ ብርሃኑ ኣብ ፍቕራዊ ርክብ ከም ዝነበሩ ዘመላኽቱ ስእልታት ከም ዝተረኸበ እቲ በዓል ስልጣን ዘመላኽተ እንትኸው ኣብ ፍቕራዊ ርክብ ከም ዝነበሩ ዘመላኽቱ ስእልታት እውን ነይሮም ፖሊስ ንዝምድንኦም ይምርምር ዘሎ እንትኸውን ፖሊስ ብዛዕባ ተፈጻመ ዝገብሩ ዘሎ ምርመራ እውን ክቐጽል ምዃኑ ድማ ኣፍሊጡ ዘሎ በትማል ዕለት ብርክት ዝበሉ ዓበይቲ ፍጻመታት ዝተፈጸሙ እንትኾኑ ኣብ ትግራይ ኣብ መላእ ኢትዮጵያ እውን ብርክት ዝበሉ ናይ ቅትለት ሓበሬታታት እውን ናተሰምዑ እዮም